سائين. ها. هو بلڪل چاڪ چڱو ڀلو ٿي ويو آهي. گڊ. گهر وڃڻ جي لاء ضد پئي ڪئين، پر سائين مون به سوئي هڻي مٺڙي ننڊ ۾ سمهاري ڇڏيو اٿمانس. ويري گڊ، ويري گڊ. هاڻي هيئن ڪر، تون مريض تي نظرداري رک، ڪٿي ڀڄي نه وڃي. هل. اسان جو سائين ڪم ئي اهو آهي ٻيو. سائين آئون اچان. هليو آ بابا هليو آ. سائين آئون اچان. هليو آ اچو اچو. سلام عليڪم. وعليڪم السلام جي جي فرمايو. سائين نالو منهنجو مٺل عرف مٺو نئون نئون پوليس ۾ ڀرتي ٿيو آهيان. سبحان الله سبحان الله. هڪڙو، ٻه، ٽي، چار دفعا مئٽرڪ فيل آهيان. چون ته سلام ڪريوئي. بس بس ڪيئن تڪليف ڪئي اٿو؟ سائين ان زخمي جوڻيي جي سلسلي ۾ حاضر ٿيو آهيان. جي ڪنهن جي سلسلي ۾؟ جوڻيو جوڻيو. ها ها سائين سمجهيم حڪم سائين. مون چيو ڊاڪٽر صاحب جيسين جوابدار مان ڪجهه وصول نه ٿئي تيستائين سرٽيفڪيٽ متان ڏجوس. سائين سرٽيفڪيٽ نه ڏيوس پر هو ته مرڻ ٿي پيو آ. اي سائين جوابدار ته صفا ڊڄڻو آ رڳو پري کان به چنبا هنيائينس. پر سائين هن کي ايترو زخمي ڪنهن ڪيو؟ اهو سائين ڇڏائڻ مهل مون ٺڳان لٺ ڪئي مانس. پر ڇو؟ اهي جي نه ڪريون ها ته ٻئي ڄڻا بک مرون ها. Tension tension tension. اڙي ٽنٽڻي ڪنهن جاء ٿي؟ هيء سوکڙي ڪٿان آندي ٿي ري؟ سائين هي سوکڙي هيڊ آفيس موڪلي آهي بنا پئسن جي. ها سائين اکيون ڦريون پيون اٿس، ڪنڌ بيهيس ئي ڪونه. سائين پرائي گهرن ۾ گهٽي سمجهيو گهڙيو وڃي. سو سائين انهي ڪري ڳوٺ وارن ڏاڍا پادر هنيا اٿس. اي نه سائين مڙئي ٻه ٽي ٿڦڙ هنئون. اهو به هن کي غلط فهمي ٿي وئي ته آئون هن کي ماين ۾ پيو نهاريان. اڙي ڪنڌ جهل ڪنڌ جهل. سوتلي، اڙي نالو ڇا ٿي ري؟ سائين منهنجو نالو آهي سپاهي طيب توائي سوائي مٿان پراڻو ڀرتي آهيان سائين خبر پئي ته توهان جي حد ۾ منهنجي سخت ضرورت آهي سو بالا عملدارن مون کي عرض ڪيو توائي وڃي ٿاڻو سنڀال. سبحان الله سبحان الله بالا عملدارن هن کي عرض ڪيو ته توائي وڃي ٿاڻو سنڀال. اڙي اهي ڏينهن به اسان تي اچڻا هئا. ڏسون ٿا توکي پٽ ڏسون ٿا. اڙي ڏاٽا. لڳائينس ڊيوٽي پتڻ تي پاڻهي سچون ڪندو. اڙي ميان ڳالهه ٻڌ. اسين آهيون عملدار ٿورو ڪڙڪ قسم جا، تنهنجي ڪري ٻيلي اسان جي لاء مسئلا پيدا نه ڪج. ها. سائين هاڻ ته پنهنجا مسئلا سڀئي حل ٿي ويا. اڙي تون ته پري ٿي بيهه. آفيس ٿو اچي ته ڏندڻ ڪري به ڪونه ٿو اچي. هل. پري ٿي اسان کان وري ڏائنٽا وري وري تون به پيو ڌڪا ڏين. سائين ٻڌو هن اکيون ته هن جون هونئن ئي ڪونه ٿيون ملن. هاڻ ڇڏيو ٿا ڏيونس ڇڙواڳ. سڄي شهر ۾ ڀل جو ماڻهن جي نه گهرن ۾ گهڙيو پيو ويندو رڳو اٿس پادر پوء پاڻ پيا ڪنداسون عيدون. ايا سچي ماڻهو سمجهندا ته هي اسان جي ۾ پيو نهاري ۽ روز پيون وارداتون ٿينديون اسين پيا ڪنداسون فيصلا. واه ري ڏاٽا واه تو ته سڀ مسئلا حل ڪري ڇڏيا. ڏاٽا چوريون ته هونئن ئي ٿي ويون آهن بند. ٻيلي هاڻي وارو ڪريو ڙي لک پڙهه ڪري ٻه ٽي ٻيا ڀيرا گهرائي وٺو ته گهٽ ۾ گهٽ سک جو ٽڪر ته کائون.